السلام علیکم شاہ عارفائی ڈیجیٹل نیوز ما رحمان آزگ مرچی 14 مئی سیشنبے روچے درستان چ پیسر سرحال مدن مدت یا پد منک بوتک سرکار کاروبار کنگا نئے سرکارا سلامتی بابت ادارہ و کمپنیاں بے درست سرکاری کمپنیاں نی بہا کنگے فیصلہ کو تک نب بخش بباں یا تاوان بار درست با کنک باں مدن وزیر شہباز شریف کڈنی شہید و غازی میں قومی ہیروان قومی آجوئی و سلامتی دلیریں بچانی قربانیاں نی بروردے جی ایچ کیو فوجی اعزازات دے گئے مراکش آرمی چیف جنرل سید عاصم منیر گشتانک پاک بیریہ سرو کے ایئر وار کالج انسٹیٹیوٹ فیصلے تروتاب نیول چیف اپ نو کے دورے جنگی چیلنجانی گرودار تیاریانی ادارہ اعلیٰ تعلیمی عظمت ساڑا تک اسلام آباد ہائی کورٹ سرکار نان ٹیکس فائلرز موبائل فون سمز بلاک کرنے کے فیصلہ سرا حکم امتناع جاری کتک غزہ جنگی جرمام گرنچی عرش برجا گوستنگی 204 کلاکانی تا بمباری اچھا دگا پنجاب اب فلسطینی شہید ایران وطی بندن 10 سال کول بندے سرا ہندوستان آدھا تک ہندوستان کراچی و گوادرا چا گوزگا بید نیامی ایشیا سربت کا ڈیل امریکی بندشاں چا مستثنا نئے امریکہ اعتراض پاکستان و آئرلینڈ سیریز سیمی و فیصلہ کنے T20 دیم پدیم نو سرجمی حالاں دلگوش کریں مدن وزیر شہباز شریف گشتک کے اسٹریٹجک ادارہ ہاں ابے تیوگیں سرکاری ملکتی ادارہ نی نجکاری کنک بھی نجکاری وزارت و نجکاری کمیشن دیوانہ مدن وزیر شہباز شریف سرکاری ادارہ نی بابتا بریفنگ داتک دیوانہ نجکاری کمیشن واسطہ 2024 چا 2029 دا روڈ میپ پیش کنک بودتک مدن وزیر تیوگیں وزارت اجدری کاروائی سرجم کنگو نجکاری کمیشنہ گو کمک کنگے کڈن کو تک یہ درگتا مدن وزیر گشتک کے اسٹریٹجک ادارہ ابے دے تاوانہ لوکے تیوگیں سرکاری ادارہ نی نجکاری کنک بھی اگا فائدہ گم دے گا بے بند پدا ہم آج نجکاری لڑے تھا آوار کنک بھی مدن وزیر ایم کڈن کتک کے PIA نجکاری واسطہ بڈنگو آسیں بار تچکا نشر کنک بھی بید او کوالیفائی عمل روانے مائے آسراداں سرجم کنک بھی مدن وزیر شہباز شریف بلوچستانہ زرعی ٹیوب ویلاں شمسی توانائی سرا برگے عملہ تیزی یا سرجم کنگے بابتا گشتک کے بنجائی سرکار ای درگتا ار ممکن کمک دے گا مدن وزیر شہباز شریف سروکیہ بلوچستان امور سرا آسیں دیوانے برجم دارک بودتک دیوانہ بلوچستان سروزیر سرفراز بگٹی سروکیہ بلوچستان سرکار ڈلہ بارزر تک دیوانہ تران کنانا سروزیر گشتک کے بلوچستان مالو کے گیبودی میں اولی لوٹے آیا کڈن کتک کے زرعی ٹیوب ویلاں شمسی توانائی سرا برگاداں بلوچستانہ لیڈے لوڈ شیڈنگ کماشا کم کنک بھی تاکہ کشار و باغاں چا کشت کشاری پیداواری اثر مند موی مدن وزیر گشتک کے صوبہ ورنہ مانگو زانگو کار و روزگار مودیک بوا گئے تاکہ بلوچستان مالوک ملکی دیم رویہ وتی کردہ پیلو کنان بکا آرمی چیف جنرل سید عاصم منیر گشتک کے شہید و غازی میں قومی ہیروان قوم آجوئی سلامتی دلیریں بچانی قربانیاں نی بروردے ISPR ردا GHQ فوجی اعزازات دے گئے مراکش برجم دارک بودتک آرمی چیف جنرل سید عاصم منیر فوجی آپریشنز دلیریو جوانیہ عظمت پیلو کنگے سرا فوجی کارندہ اعزازات داتک مراکش تران کنانا آرمی چیف جنرل سید عاصم منیر گشتک کے ماتھے وطن دیم پانی واسطہ وتی زندہ قربان کنگا چا ایک چیز مقدس نہیں میں شہیدانی قربانی میں جذبہ و حوصلہ محکم کا ISPR ردا سینئر فوجی افسروں ایوارڈ وصول کرنے کا مراکشہ مزنے کے ساتھ بارزور تک فوجی افسروں سپاہیہ ستارہ امتیاز ملٹری و تمغہ بصالت ملٹری دیکھ بود تک شہیدانی اعزاز آہانی کول مردمہ وصول کو تک پاک بیریہ سرو کے ایئر وار کالج انسٹیٹیوٹ فیصلے تروتاب اعلیٰ ادارہ تعلیم معیار و ملکی عظمتانی سرا خراج تحسین پیش کتک ISPR ردا نیول چیف ایڈمرل نوید اشرف ایئر وار کالج انسٹیٹیوٹ سربوتک گڑا وائس ایئر مارشل عامر شہزادہ آوشات کتک نیول چیف ادارہ جتا جتائیں فیکٹریز تروتاب کنینگو بریفنگ دیکھ بودتک نیول چیفہ نوکیں دورے جنگی چیلنجانی گرودار تیاریاں ادارہ اعلیٰ تعلیمی عظمت ساڑا تک و امید پدر کتک کے اعلیٰ تعلیمی معیارہ عاقبتہ ہم نوکے لوٹانی ردا برقرار دارک بھی پاکستان و امریکہ دمگو میں آنستمانی سلامتی و استحکامہ کرد پیلو کنگے واسطہ آوارے جزم درشانی کتک واشنگٹن پاکستان و امریکہ نیامہ ناشرکاری گرودار بابتا گپوتران بودتک اقوام متحدہ و اسلامی تعاون تنظیم ایڈیشنل سیکریٹری خارجہ سید ایدر شاہ و ناشرکاری گرودار واسطہ
امریکی دریکارانی محکمہ رابطہ کار ایمبیسڈر ایلزبتھ رچرڈ اواریہ دیوان سروکی کو تک گپوترانے نیاما دمگا ناشرکاری گرودار جاورال سرا ایالو لیکا درشان کنگ بود تک کیشیتا اوارے نپو فائدگانی پیڑانی سرا آسیں وڑیا دلگوشی دے بود تک گپوترانا کلدم ٹی ٹی پی او داعش خراسان اوار ناشرکاری گرودار واسطہ دمگو میانستمانی درپیش چیلنجانی سرا ہم گپوتران بود تک اسلام آباد ہائی کورٹ سرکار نان ٹیکس فائلرز موبائل فون سمز بلاک کرنے کے فیصلہ سرا حکم امتناع جاری کو تک اسلام آباد ہائی کورٹ چیف جسٹس عامر فاروق نجی موبائل فون کمپنی نان ٹیکس فائلرز موبائل فون سمز بلاک کرنے کے خلاف درخواست سرا کیس گوشداشت تک کیس گوشدار کے نیامہ درخواست گزارے وکیل سلمان اکرم راجہ آمد کے ساتھ پیش بوتگ ہوتی موقفہ گشتک کے قانون تہا کنک بت کے ترمیم آئین آرٹیکل اجدہ بیپاری آزادی بنیادی اکانی علاپے آئی گشتک کے آئینہ داتگے بنکی اکانی علاپچ قانون سازی بتنکا سرکار قانون تہا ترمیم چا مردمانی موبائل فون سمانی بلاک کنگے واقع اختیارات زرت نکا موبائل فون کمپنیانی 5 لکھ چا گے سمانی بلاک بوگا چا سالینہ 100 کروڑ کلدار تاوان بھی آمد گسا سرکار نان فائلرز موبائل فون سمانی بلاک کنگا چا داشتگو درخواست سرا 28 میاداں فریقہ چا پسو لوٹ تک غزہ جنگی جرمام گرنچ ارش برجائیں گوستگی 24 کلاکانی تا بمباریا چا دگا پنجاؤ اب فلسطینی شہید بوتگ فلسطین جان سلامتی وزارت ردا اب تک اکتوبر چا برجائیں ارشاں فلسطینی شہیدانی کل کے ساتھ 53,901 بوتگ یہ ارشاں تنیگتا اب تاد 8,827 فلسطینی ٹپی بوتگا عرب رسانگ در ردا رفاہ اقوام متحدہ امدادی ایجنسی گاڑی شیلنگ زدات کگ اشی آسرا میاں ستمانی جان سلامتی ادارہ یک باسکیو فلسطینی ڈرائیور ٹپی بوتگ ایران ہوتی بندن 10 سال کولبند سرا ہندوستان دستادا تک ہندوستان کراچی گوادرا چگوزگا بید نیامی ایشیا سربت کا ہندوستان 10 سال واسطہ ایران چابار بندن انتظام ہوتی دستا زر تک ہندوستان و ایران نیاما چابار بندن بندگو انتظامی امور 10 سالی کولبند سرا دستخط بتگ ایرانی حکام اے درگتا گوشگیں کہ ہندوستان چابار منصوبے واسطہ 30 ارب 88 کروڑ کلدار زرکاری کا ہندوستان چابار بندن وسیلہ نیامی ایشیائی دمگا داں بید کراچی گوادرے بندنا چا گوزگا شد کا بلے کلبھوشن یادوے وڑے مردم ہم چابارا چا اتکگا ہندوستان و ایران نیاما چابار بندن سرا بو کے کولبند سرا رد عمل دیانا امریکی دریکارانی محکمہ ربال کارا گشتک کے ای ڈیل امریکی بندشاں چا مستثنا نہیں امریکی دریکارانی محکمہ گشتک کے چابار بندنے دیمروی واسطہ ہندوستان نیمگا چا ایران کو کتگے کولبند ایران سرا جنگ بتگے بندشاں چا مستثنا نہیں بلے واشنگٹن نیمگا چا اے پدر کنگ نبود تک کہ اے کولبندہ پد آ نئی دہلی سرا کجام ہم وڑے بندشانی جنگ ارادک داری وستگے روچا ہندوستان ایرانی بندن چابارا دیمروی دیگو اللائنگے واسطہ گو ایرانا 10 سالی کولبند سرا دستخط کو تک امریکی دریکارانی محکمہ ربال کار ویڈائن پٹیلا پریس بریفنگ گشتک کے ہندوستان و ایران نیاما بتگے چابار بندنے بابتا 10 سالی کولبندہ سرپدے ہندوستان چابار بندنا ہوار ایرانا گو وتی دنیمگی سیادین سرا گپ کنگے اجازت استے بلے ایران سرا جتگے امریکی بندش وتی جاہا برقرار بنتو ما اشی سرا سرجمی عمل درآمدہ برجا دارے وہ ہندوستان ایک کولبند سرا بندشا چا استثناء حاصل نہیں پاکستان و آئرلینڈ سیریز سیمیو فیصلہ کونے T20 یا مرچی دیم پدیما دوئیں ٹیمہ یک میچے کٹھے تک وہ سیریز برابر ہے اولی T20 آئرلینڈ 5 وکٹاچا کٹھے تک وعدے کے دومی میچا پاکستان اب وکٹاچا صوب مندی وتی نامہ کو تک گوستگے روچا دوئیں ٹیمہ پریکٹس سے بدلا آرام کو تک شتانو کے حال پگیشی آلانی واسطہ بیچارے عارف آئی ڈیجیٹل نیوزا نیو منا رحمان آزگا وہ نیوز ٹیم میں امرہ یا رضا بدید اللہ میں آرے